السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیکھدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر اتھے خیر، وسدے رہو، ہسدے رہو۔ ایہہ تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 2000 نہ، سوری، 1999 model, 1999 model tractor, total genuine tractor ہے۔ ترے کڑچ رم ہے، پچھلے ٹائر 13 نیں، اگلے ٹائر 12، 13 نیں، تلے رنگ وی 13 نیں، اتے رنگ وی 13 نیں، تے انجن تے حصہ تے گیئر پورا 16 نیں۔ ایہہ ٹریکٹر ہے فار سیل، جس بھائی نوں پاس آوے رابطہ کرے، آ ونجے، ست بسم اللہ، جی آیاں نوں، گھن کے ڈیسوں۔ نمبر لگا ہویا، پنجاب دے ٹریکٹر نمبر لگا ہویا، سیلف سٹارٹ۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، جس پیارے بھائی نوں پاس آوے رابطہ کرے آوے۔ تے جلدی چینل کوں یار سبسکرائب کرو، لائک کرو، شیئر نہیں وے کریندے۔ اگر کسی دوست نوں شیئر کیتا کرو، شیئر دا مطلب ہے کسی دوست نوں اگے ڈیسو کہ ایہہ بھائی ٹریکٹر دیکھ لیو، چیک کر لیو، تسلی نال چیک کرو۔ اگے دوست نوں، کوئی گھنن والا دوست نوں ڈساؤ۔ اگر شیئر والے بٹن تے ویسے پڑھے لکھے بندے وے، اگاں بھیجا کرو لازمی۔ تے باقی ایہہ ٹریکٹر تساں ڈیکھدے پئے وے، تہاڈے سامنے 1999 model, total genuine tractor. Tractor تہاکوں مل ویسی کنڈیشن اچھی دے وچ، صاف تے ستھرا۔ قیمت، لوکیشن، سب کجھ اسے ویڈیو دے وچ مل ویسی، لیکن ویڈیو اگے پچھے نہیں کرنی، چھوٹی ویڈیو مکمل ڈٹھی کرو۔ ایہہ تہاڈے سامنے شو ہوندا پیا ٹریکٹر، جس طرح ہوندا پیا اسی طرح ٹریکٹر ہے۔ میکینیکل، انجن، گیئر، حصے دا پورا ٹریکٹر ہے۔ باقی ٹریکٹر تساں تسلی نال دیکھو، ٹریکٹر دی دوسری سائیڈ چیک کرو۔ سیلف سٹارٹ ملسی، نمبر پنجاب دا ملسی، جینوئن کاپی ملسی، تے ایہہ جیہڑی سیٹ لگی کھڑی نال کونا ملسی۔ باقی ٹریکٹر چھڑا چھڑا ملسی، ساڈے کول چھڑے چھڑے ملدے نیں۔ گھر دے وی ٹریکٹر جیہڑے ہوندے نیں، اوہ چلیندے نیں تے چھڑے چھڑے ملدے نیں۔ تھل دے ٹریکٹر، بچے ہوئے ٹریکٹر، ایہہ ٹریکٹر تہاکوں مل ویسن اچھی کنڈیشن دے وچ۔ قیمت ڈساؤں تے قیمت دی ٹریکٹر دی مالک تقریباً 16.25 لکھ روپیہ کریندا ہے اس سوہنے ٹریکٹر دی۔ تے ایہہ 16.25 لکھ روپیہ ڈیمانڈ کریندا ہے۔ موقع تے پیار محبت جیہڑی ہوندی ہے، اوہ لازمی کر ڈیسی، اوہ تھی ویسی۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے آ گئے، ٹائراں دا وی پورا، انجن حصے دا پورا، ٹوٹل جینوئن ٹریکٹر، ترٹ بھن بالکل کون ہوسی۔ ٹوٹل ہر چیز کل کاول مکمل اپنا گھدی کھلے۔ ایہہ ٹریکٹر جس بھائی نوں پاس آوے، میں نمبر دیندا پیا، اسے نمبر تے جیہڑا نمبر شو ہوندا پیا، اس تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ۔